رانديگر پهچڻ وارا آهن. ابا هاڻي اها ملهه ٿئي پوء ٻي بل جي ڳالهه ڪريون ٿا ماڻهن جي مرضي ۽ رپيٽر شيدي ملهه ڪري رپيٽر شيدي سدا حيات مرحوم رحيم بخش شيدي جو فرزند هيتري دير ٿي ملاوڙو ٽٽڻ جهڙو ٿي ويو آهي اڃا ڀلي ملهه جي ملهه ڪونهي ٿي مهرباني ڪريو ملهه. ابا هن سائين کي انعام ڏيو، سائين کي انعام ڏيو، سائين جو قدر ڪريو، سائين جو قدر ڪريو. مڇر بلوچ، سائين اياز شاهه کي ۽ سائين فرحان شاهه کي. بچايو جت لاڏاڻن جي 100 ۽ 100 روپيا. خليل جوڳي جو 100 روپيا شيدي جو. سائين فرحان شاهه جي لاء جتن سان منهنجي اپيل ته سيد کي سڄو انعام ڏيو. رپيٽر ملهه وڙهه بابا. هٿ پسي رپيٽر شيدي انعام ڏي سيد کي. هٿ پسي آ. واه رپيٽر شيدي ۽ حفيظ خاصخيلي ڀلي جوڙي. ٻئي ٽاپ جا پهلوان. واه واه. انعام به سيد فرحان شاهه بادشاهه کي. اهي وڏو حق آهي. سيد سدائين قدر ڪيو. واه رپيٽر شيدي پيا ويو. مل پهلوان ويو. سٺ مقابلو. پهلوان رپيٽر شيدي ۽ حفيظ خاصخيلي ضلعو خيرپور ضلعو ٺٽو. واه واه شيدي واه رڳي تاڙي رڳي تاڙي واه شيدي واه خاصخيلي. ڀلي جوڙي حفيظ خاصخيلي ضلعو خيرپور ۽ پهلوان رپيٽر شيدي ضلعو ٺٽو محمد رحيم شيدي جو پٽ خندي خاندان پهلوان ۽ ملن سو ٻئي سهڻا پهلوان. بابا مرحوم رحيم رشيدي جيڪو دنيا جي تاريخ لکندو ان جي پٽ رفيق رشيدي جي ڪلهو ڪرو خلاف مقابلو ڏيکاريو انعام ڏي عنايت خاص ڪري ڏي انعام ڏي لڏو ڏي من پهلوان جو سڀئي قدر ڪيو واه سٽ جو چئو شيدي بچي پيو ڇڏائي. واه بلوچ واه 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 مهرباني من پهلوان جو چڙهي سان قدر ڪريو واه شيدي شيدي بادشاह هم بادشاह شيدي بادشاह.